بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم خواتاتي. Bienvenue mes sœurs sur ma chaîne. J'espère que vous attendrez vos nouvelles envies. Dans la chaîne, je leur souhaite la bienvenue. Ne m'oubliez pas en vous abonnant. Ma chaîne propre tous les années primaires, ainsi que la langue française dans les plus simples explications. اللي راهي جديده نبدا بها مرحبا بها، تشترك في القناه تاعي وديروا لي اعجاب. القادم افضل باذن الله. نبدو في الكومبوزيسيون. عندنا كومبوزيسيون دو دوزيام تريمستر troisième année primaire bien sûr. عندنا à la ferme. C'est le mois de mars. نقرأ الاولى كاع لو تكست après ندير لكم لا traduction ترجمة ونحلو مع بعض. C'est le mois du mars. Il fait beau. Zahra va à la ferme. Oh, la petite peureuse, elle a peur du lézard. Première question, Adna. Je complète la phrase avec le mot du texte. Elle a peur du. Deuxième, je complète avec le mot qui convient. Les, miel. La vache nous donne du. La poule nous donne des. L'abeille nous donne du. Je complète par S ou Z. Ga, L, alade, C, O, èbre. Quatrième question, je mets en ordre les syllabes pour obtenir un mot. Ana A, mo, ne, de. So, c'est, de. Ré ou do. To, ga. Je relais deux parties pour former un nombre. Ken on, ken 14, 15, 12, 13. هما les nombres. هنايا je relais après المهم من بعد ندير لكم الشرح. J'écris en cursif. C'est le printemps, les fleurs sont belles. نروحو هنا لو تكست النص. لو تكست النص عندنا à la ferme إلى المزرعة. c'est le mois du mars. هذا شهر مارس. شهر mois هو شهر. 2 mars. il fait beau. طقس جميل. il fait beau. زهرة va à la ferme. زهرة ذهبت إلى المزرعة. Oh, la petite peureuse. Oh, la petite peureuse. Petite صغيرة. peureuse خائفة. كاين peureuse. خائف. peureuse خائفة. Elle a peur du lézard. خائفة هي. خائفة elle. هي خائفة من السحلية. كاينة il كاينة elle. il هي هو و elle هي. Je complète la phrase avec le mot du texte. Le mot du texte. أكمل الجملة. Je complète. أكمل la phrase الجملة avec le mot الكلمة du texte النص. Elle a peur. نحوسوا عليها هنايا. Elle a peur du lézard. Elle a peur du lézard.
هنا قالك غير من النص وجبت، اكمل من النص. دو ليزار. دوزيام عندنا je complète avec le mot qui convient. عندنا هنايا قالك اكمل بالكامله، جو كومبليت اكمل avec le mot بالكلمه qui convient المناسبه. عندنا عندنا لي وعندنا ميال. هذا البيض، لي الحليب، ميال العسل. لا vache nous donne du. لا vache البقره، nous donne du تمدلنا، تعطينا شا تعطينا البيض ولا الحليب ولا العسل. bien sûr le lait. le lait. la vache nous donne du lait. très bien. عندنا الدوزيام la poule. la poule nous donne des œufs. هنايا des œufs. des œufs. l'abeille nous donne des miel. miel. je complète par S ou Z. أكمل بالكونسون S ولا Z. هنا نبدو نسيو، نديرو هنا كاين الكا وكاين ال، نقولو كاسل سي فو، نديرو هي غازيل. هي غازيل. غازيل يعني الغزالة. عندنا الدوزيام الاد، نقولوا زالاد، نون نقولوا سالاد، سلطه كيما نقولوا حنايا. سي زو. سي زو. نديروا الزيت ولا نديروا الاس؟ نديروا هنايا الاس، بالك ماهيش تبان غايه، تبان شغل كي الزيت. لا نعاود نكتبها لكم هنا خاطش كاين هيا اس و زد. سي زو. هذه سي زو، بصح حنا ما نديروش الزيت، نديرو الاس. بوركوا؟ خاطش الاس مين يكون اونتر دو فوايل بين الاي والاو ينقرا زد، اون برونونس زد. هنايا ابغ، اش نديرو الاس ولا الزيت؟ نديرو زد. زابغ الحمار الوحشي. نروحو هنايا لي je mets en ordre les syllabes pour obtenir un mot. هنايا نرتبو. هنا عطاونا سيلاب اللي قلنا نرتبوهم باش نتحصلوا على كلمه. عندنا هنا ا والمو والني. ا والمو والني هي ا ني مو. ا ني مو. دي زانيمو يعني الحيوانات. دي زا ني مو يعني هذه الاولى وهذه زوجة وهذه الثالثة. دي زانيمو. بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم خواتاتي. الفيديو حبس لي، نعاودو. Je mets en ordre les syllabes pour obtenir un mot. قلنا نرتبو هادو سيلاب باش تعطينا كلمة واحدة. عندنا هنايا الأ والمو والني هي دي زانيمو. دي زانيمو. هنا عندنا الصو وعندنا السي. عندنا زو عندنا سي. نقولوا دي سي زو. دي سي زو. مقص. دي سي زو. مقص. هنا سي ان بلوريال. عندنا غي ودو. ان غيدو. ان غيدو كيما نقولوا لي زارول. غيدو. عندنا غا ودو. ان غاتو. ان
gâteau. عندنا هنايا je relais، نزيد نقرب لك شويه راهي بعيده. je relais deux parties pour former un nombre. je relais أربط deux parties كيما نقولوا قطعتين ولا partie deux parties pour former لصنع ولا إنشاء ولا un nombre عدد. هنا عندنا هنايا 11 12 13 14 11 12 13 14. هنايا نربطو عندنا 11 ومن بعد 12 ومن بعد 13 ومن بعد 14. 11 هي 11، 12 هي 12، 13 هي 13، 14 هي 14. ايا نكتبهم هنايا عنايا تما غير نربطو فقط، راه كلشي مكتوب. 11 12 13 14. هنايا هذا الكيسيون هذا المكرر في كل تما كاع المواضيع تاع الاختبار. جيكري اون كورسيف، جيكري اون كورسيف. نديرو هنايا سي لو برينتون، لو برينتون الربيع. les fleurs sont belles. الورود جميلة. ان شاء الله تكونوا فهمتوا، ان شاء الله تكونوا فهمتوا. اللي راهي جديدة ماذا بها تشترك مرحبا بها. هذا اول موضوع، اول اختبار، وراني موجده اختبار واحد اخر دوك نحطه ان شاء الله. وما تنسونيش بالاشتراك وبالاعجاب.